سبسکرائب فیضِ اسلام چینل فار مور اپڈیٹس. اے اللہ اے اللہ اے اللہ تو ہی عطا تو جود و سخا ہم ہیں تیرے منگتے خالی دامن بھر دے آج کچھ ایسا کر دے. اے اللہ ہے یہ دعا دل میں میرے گھر کر دے تیرے سوا کوئی نہ ہو مجھ پہ ایسا کرم کر دے. میں ہوں خطا خطا ہی خطا پر تو ہے عطا خالی دامن بھر دے آج کچھ ایسا کر دے. یا مکہ یا مکہ یا حرمن اشجانا نلتی ایزن وطبتی مکانا وطبتی مکانا. اے اللہ اے اللہ اے اللہ